قرب واري ڪئي ڪچاري سا مٺا وسري نه ٿي. ها ٺيڪ چئي ٿي ته ذاتين ۾ ذات به آهيان پر پنهنجي ذات ڪنهن کي ڏيان. ذات جا هڪڙا تهوار ۽ ذات جا مهندا ۽ ذات جا گوندل، گوندل، گوندل ذات جا. چئي ٿي ذاتين ۾ ذات به آهيان پر پنهنجي ذات ڪنهن کي ڏيان. چئي ٿي تنهن ور لا ماندي به آهيان پر پنهنجا گوندر ڪنهن کي ڏيان. هاڻ ڳوڙها هلن هاڻ ڳوڙها. گهوڙو، ورهه گهوڙو، مک ٻڪرو، ڇپڪ پگ چار، اهي ڳوڙهيرو ارٿ ڪهي، گهڙو تاري نار. واه واه وري ٻڌائجان وري ٻڌاء بس سمجھ ۾ جيس. گهوڙو مک ٻڪرو ڇپڪ پگ چار. اهي ڳوڙهيرو ارٿ ڪهي پڇي گهڙو تاري نار. ها اهو آهي ٻڌايو. ها ڀائي سگهڙ ويٺو آهي پنهنجو تلڇو. جي جي سائين ها بابا. ها ڀائي ان جو ارٿ ٻڌاء. ها سائين هن جو ارٿ گهوڙي جو هوندو هڪڙو آهي. ها هڪڙو هوندو آهي بروبر واه واه چندرا واه هڪڙو هوندو ڌڪ هڪڙو. هي ڏڏ به چون مڪن هن جا رنگ جي. هن جو ڏس بيهڪ گهوڙي جي. ڪن ٽور گهوڙي جي. چرڻ جي ٻڪري کان وڌي. پکو ان چار. اڃا جيئي. اڃا جيئي. اڃا جيئي ڌڪ واه واه جو ڌڪ محمد ولي. بولو ڇوڪرو سٺو آهي. سٺو سٺو واه. پر اڃا جيڏو ڳوڙهو بچي ٿو. مک ٻڪرو. ڇپڪ پگ چار. اهي ڳوڙهي رو ارٿ ڪئي گهڙو تاري نار. اڇا مک گهوڙو. ارهه گهوڙو. مک ٻڪرو. ڇپڪ پگ چار. اهي ڳوڙهي رو ارٿ ڪئي گهڙو تاري نار. ڌڪ سٺو سٺو پر هوا ان ۾ اڃا بچي ويو ڳوڙهو سمجهين هائو. ابا واه واه ڪريوس واه ها ابا واه واه ابا هرڻ هرڻ ابا هرڻ هائو ارهه گهوڙو هائو مک ٻڪرو هائو ڇپڪ ڇال ڏيندو ڏٺو اٿئي هائو هائو ها سو اهو هرڻ ها ڳوڙهي رنگ رو پومچو تريان وڏو چاس ڀري پڇي اتري نهين رهي ٻارهوئي ماس. محمد ملوڪ ڀڄي. ها ابا. ابا اهو ڇا چوندا هو. ها ابا. تاجو. او ڦوندا ڦوندا. ڦوندا ڦوندا نه. تاجو. قوم جو. تريان تريان ڇٽن تاس. هائو. بري پڇي اتري نئين رهو ٻارهوئي. ٻارهوئي ماس. هاڻ چتر کان وري هاڻي. هائو تلڇي کان ٻڌا تلڇا ڀلا. اڳوڙهو ئي ڏي. ها.